السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب تے پردیس واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا گھن کے حاضر تھئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ کݙاں جان عذابوں ونڄ چھٹسی، آ مکسن درد جگر دے۔ کݙاں جان عذابوں ونڄ چھٹسی، آ مکسن درد جگر دے۔ میݙے دل دے اندروں سولاں دے، نت رہندن کوٹ اسردے۔ گھاݨی ݙکھ دی جے تئیں چالو ہے، نئیں سکھ دے ٻیڑے تردے۔ ایہو غم سڄݨاں دا گھن مرسی، جیڑھا شاکر حال نظردے۔ ایہو غم سڄݨاں دا گھن مرسی، جیڑھا شاکر حال نظردے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی۔ دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے۔